اتي ئي. ديوال منشاد منشاد کڻي وڃي يا صفا ائين لڪندو ٿو وڃي. ڀاڄي وٺڻ ويو منشاد اسان غريب ماڻهو ڪٿان ڀاڄي ڪو آندو. الا لڪندو ٿو اچين صفا ائين معنيٰ. ائين بس ڏسين ٿو ته جيڪو آ تو ڪلين تي پابندي ٿي وئي آ جيڏانهن ڪيڏانهن غريب ويل ۾ لڳو پيو ايڏي ڪجهه ڪانهي ڪو ايڏي ڪجهه ڪانهي اڙي ڪجهه ڪانهي ايڏي هي ڏس نه انهي ڪري ته کنيو اٿم نه انهي ڪري ڀاڄي زار کنئي اٿم ڏسين ٿو ته به تون ٿو چئين ايڏي ڇا اٿئي. ڪلي ۾ ڪجهه نه ڪجهه آهي نه. اڙي ڀاء غريب ماڻهو جيڏانهن تيڏانهن ويل ۾ لڳو پيو آهي منشاد ناهي ڏسين ٿو ته ڌاڻا مرچ وغيره ڀاڄي آ نه. ڪلي اڄڪلهه ته بند ٿي وئي آ توکي ها ڪيئن ٿي بند ملي. ٿي وئي آ تڏهن ته ڏسين ٿو ته هي ڏس ائين ڪري لڪائي اٿم هن کي ۽ جيڪو آ سو هي ڏس زار به کنيا اٿم انهي ڪري متان ڪو پڇي ڇا ٿو وٺي وڃي هيء هوندي نه انهي ڪري. اهو پروف پاڻ اگر کڻي ٿو ها هي اچين. زار آ نه ٻاهران ٻاهران زار هجي هيء ۽ هيء لڪي پئي آ هيڏي. پوء جيڪو پوليس جو ڪو ڇاپو واپو لڳي وڃي مٿان ته ڇاپو ته پوء آهي نه سرعام به کڻي ٿو وتان نه ڏسين ٿو انهي جي ڪري. صحيح. ها ۽ ٻيو ڏسين ٿو ته عمران خان وٺ پڪڙ لائي ڏني آ ۽ ڇا ڪيون غريب ماڻهو جيڏانهن ڪيڏانهن ويل ۾ لڳو پيو آ اڳي معنيٰ اها فري ۾ ڏيندا ها هاڻي ٻه رپئي جي ٿيلهي آ ٻه رپئي جي ٿيلهي ٿا ڏين ها فري ۾ ڪانه ٿا ڏين ڀاڄي ڀلي پنجين سئين وٺندين ته به ٻه رپيا ڌار وٺندئي هڪڙي يا ٻي به هڪڙي ڪٿي ۾ آهي خالي به غريب ماڻهو جيڏانهن ڪيڏانهن ويل ۾ آ نوڙ ڳيچي انهي جي ۾ آ ها بس مان هاڻي هلايان ٿو ٻڌي ڪيڏو ڏسي تون مون کي پڪڙائيندين ڏسين ٿو ٿيلهي کڻي ٿو وڃان وري ٻڌجي نه وڃان.